كبرات بيتسبنا أبنايلهم مع أنت مدب أب أمريكا وشتي كابد تفتصمو مدنقت جبنات مونغو اتحدد خنن بزحت نيتتا أكلات ننوح جزء أصنعهم نتجبننيا نمحزوران تفتنو اتنجر كي تفتحه كساب حجي نزنبرة نيدور سسكوت نيجبن تاريخ حزنا لكم متينا لنا أبزنا قرب لكم مدب وشتون نيجبننيا تكفاء تكبار كنديناي رحقات كم زخيدن حدا شع حنتي استجاجيت والسنة كمي هوتنا كسن كم زخيل زرينا يدخون نت مدب كساب موداتا زلو نختكتاتلو إن عدمكو نبت تاريخنا نحلف دورسي سكوت بعصر تشعة 48 أبريل 23 أب كاليفورنيا وشتي استولدت انتخون بزعبات تعبابيا وخل زغانة مردأتا وراك كوانتا دي هالوه كابه لمخررتي بيتسب زمزت مخانان نعرساون بتعمي مخررت كريستيان كم دنبرت حدا بشما تصحيفهم زركبو فايلات يوم زم ملخطو ندورسي بيتسبان محازتان انتزاربولا مبزحتو اجزاء او جزا بمخان محلاف اتفتو اندبتن نسب حسابيت كم زنبرتن بمزرابيو دورسي عدما نركب ابزوز احت اللوالان تخونه بيتسبا كم دبلوو حدا جزاء مس حدا اودات بتعمي نستوسن جزاء نقطع للمبر حبيراتهم بزحيت صنحن نيرا كوينجن مسمنن امنتاين عينت كونتات كم استفتره بزي تገልጸ መልክዑ دورسي نبحتا التعبيو ولاد نيروا نت ولاداون اب سراح بتخونلو ساعات مس اب حغوتاتو تغدفو يا نيرا ناي دورت ولدي ابو اب كاليفورنيا ناهي مشتي زنبرو كوان تخونو نودوالهم اديو اب زي نبرتلو غزه يحبحبو ايوم نيرم دورتي نستفلالو كامبانيتات صحافيت بمخان تገልግል ዝነበረት እንትኾን ትመሓደረሉውን በዚ ሞያ እዩ ነይሩ ኮይኑ ግን ናይዛ ብርትዕታ ኣደ ህይወት ካብቲ ስሩዕ መነባብሮ ፍልይ ብምባል ሓደ መተሓሳሰብቲ ነገራት ክፍጠሩላ ጀመሩ ዶርቲ ሰርሓሉ ኣብ ደነበረት ካብቲ ናይ ቢሮ ስልኪ ብተደጋጋሚ ሓደ ውፅእ ዝበለ ስልኪ ይድወለላ ነይሩ እቲ ደዋሉ ውልቀ ሰብ እውን ንዶርቲ ብጣዕሚ ከም ዝፈትዋን ብዘይንሳ ምንባር ከም ደይክእልን مسؤ مخان ليتخيل تخوينا جن مسؤال حدا كتكون سلازيف كدلا كم زقتلا كزاربا جمرة إذا مفرحي نيسلك تصاوعت جن أبيروا أبتلو اللو ساعات راح يكونن زبقانفها نشتي صنح لون بناي من برجزا تليفون تمساسال تصاوعت كما جمرة أب حدا وقتي نيدور تعد كم تزاربو حدا معلتي التليفون يتصوع مو ولا مثال علتو أبدقة زخانة وهبتو كم زقدة فلان كيدا نغترو يتزاربا دورتون بسنباده نابدق وصيا مستعزب ابناي ماكينة اسبوكيو زدارقة كايح عنبابا كم زرخبت تزاربا يا كم زعينت لتفلاليو مسنبت نقرات ولان تتفترو كابناي دورتي عدد تزاربتو مشتي نعا اخونا نقوالا بتاعم زربشن اب حد وقتي بعلو اتول كسب سلك دويلو اب قربا نبحت تخك رخبك ايه اب تساعتون ولا حد سب كيرخبك غيره أكلاتكي قرارصو يه أبزبلا معالتي نيرو بزياتهم تدقاقامي فخراتات كتفرح جمرت دورتي شقوت نمجزاء تليما كم زنبرتن نيكاراتي سلطانا توصد مجمران محازوتا كابستزاربو معزابي كال كم زخونا عينت بيتسب نقوالهم زبز حزنبرا مفرارحي سقيلهم وازان تزخونو حقوسهم كخون والا كوان تنبرا بزحزن كونتات جن مي 25 بعصر شعاته 8 ناي دورت بيتسب ناي قوالم مطفاء مردق تنقرم أبدأ قطر معالتي مي 29 أبليتي 4 ساعتون دورتي تتكاملو زنبرت صعدا ناي تويتا ستيشن واغن ماكينة بحوي نا تقاطلة ترخبة كلمة حدا معالتي انتاي تفتيرو دورتي أبيع طفيئة دورتي أبستفاقتلو معالتي مالتون مي 28 أبتمشت شعات 9 كبابي أبناي سرحتنيا تتأخيبا إياني را أبز مونغو نيسرحة مسارحتا زنبرة كونالو بوسترون بحمام نتساقايم سرعيت قريبا مستعزبو أبيدو كيح نيكوس لعينة ملكت تعزبت بزون تسنابيدا كالي نيسرحة مسارحتا بمحاز نتأخيبا أبقاريتهم نكونالد ناب هوسبيتال وسدوو أمن قدون نهالو نيودا دحننت نمفلات ناولد داقزا بمخاد دحر معزبان اتي زلبستو تصليم سكارف لويتا كالك اي سكارف بمقبار تشاخيلا نابت هوسبيتال بمخاد نكونارد ناب هاندوتا كفلي دحر مئتاوم بحيال سمي نتفلت بلاك ويدو استبهالت
ሳሬት ከም ዝነኸሰቶን መዓገሲ ከም ዝህብዎን ይዛረቦም ዘድሊ ሕክምና ክሳብ ዝግበረሉ ዶርቲ ምስትካል መሳርሕታ ኣብ ደገ ብምዃን ክጽበዩ ጀመሩ ኣብቲ ምሸት 11 ሰዓት እውን ኮናርድ መድሓኒቱ ምስተኣዘዘሉ ክወፅእ ከም ዝኽእል ይዝረቦ ኣብዚ ሰዓት እውን ዶርቲ ኮናርድ ስለ ዝሓመመ ንነዊሕ ርሕቐት ብእግሩ ንከይኸይድ ብምሕሳብ ማኪና ሒዛ ኣብቲ መውፅኢ ማዕጾ ከም ትጸንሖም ተዛሪባቶም ከደት ኮናርድ ምስቲ ናይ ስራሕ መሳርሕቱ ነቲ ዝተኣዘዘሉ መድሓኒት ገዚኦም ኣብቲ ዝተባህልዎ መውፅኢ ንዶርቲ ክጽበይዋ ጀመሩ ኮይኑ ግን ክትመጾም ኣይከኣለትን ክትጸንሖ ካብ ዝነበረት ደቂቕ ንላዕሊ ምስ ዘንጋዓቶም ቼክ ንኽገብርዋ ናብቲ ማኪና ፓርኪንግ ምኻድ ጀመሩ ኣብቲ ሰዓት ግን ናይ ዶርቲ ማኪና ብናሕሪ ንሳቶም ናብ ደለውሉ እንትመጽእ ረኣዩ በቲ ናህሪ ተሰናቢዶም ነቲ ጽርግያ ዝለገሱላ እንትኾኑ እቲ ማኪና ናብ ዒንቶም እናበርሀ ስለ ዝነበረ መን እናዘወረ ከም ዝነበረ ክርእይዋ ኣይከኣሉን ኮይኑ እውን ካብ ቤተሰባ ሃንደበታዊ ስልኪ ተደዊሉላ ተሻኺላ እያ ትኸውን ኢሎም ሓሲቦም ገደፍዎ ንሰዓታት ግን ንክረኽብዋ ፈቲሎም ስለ ደይከኣሉ ከም ዝጠፍአት ንፖሊስ ሓበሩ ካብዚ ንድሓር እዩ ነይሩ ኣብ ዝቐፅል መዓልቲ ማኪናኣ ብሓውና ተቓፅለ ዝረኸብዎ ኮይኑ ግን ኣብ ውሽጢ ወላ ሓደ ዓይነት ሬሳ ኣይነበረን ካብ 4 ዓመታት ንድሓር ማለት እውን ብ1984 ኦገስት 6 ሓደ ናይ ኮንስትራክሽን ሰራሕተኛ ናይ ሰብን ናይ ከልብን ሬሳ ጎኒ ንጎኒ ተቐሚጦም ረኸበ ነቲ ናይ ከባቢ ፖሊስ ሓበሬታ ገይሩ ናይ ጸጥታ ኣካላት ናብቲ ቦታ ብምምጻእ ምርመራኦም ጀመሩ እቶም ዝተረኽቡ ዕጽምቲ ብኽፋሉ ብሓዊ ዝጸለሙ እንትኾኑ ነቲ ፖሊስ እውን ከም ዝበሎ ኣብቲ ከባቢ ቅድሚ 2 ዓመት ባርዕ ሓዊ ተላዒሉ ከም ዝነበረን ኣብቲ ሰዓት እውን እቶም ዕጽምቲ ኣብቲ ቦታ ክነብሩ ከም ዝኽእሉ ተዛሪቡ እዩ ምስቲ ሬሳ እውን ካብ ክባር ኣእማን ዝተሰርሐ ናይ ኢድ ሰዓትን ናይ ኢድ ካቲምን ሓቢሩ ተረኺቡ ነይሩ ድሕሪ 8 መዓልቲ ንድሓር ድማ እቲ ዝተረኸበ ሬሳ ናይ ዶርሲ ምዃኑ ኣረጋገጹ ናይ ቅትለታ መልዕሊ ንምፍላጥ ብዙሕ ምርመራ ወላ እንተተገብረ ውፅኢት ከይረኽበ ተረፈ እዚ መደነቕ ታሪኽ ግን ብብዙሓት ንኽዝከር ዝገብሮ ኣብ ላዕሊ ካብ ዘለዕልናዮም ታሪኽ ጥራሕ ኣይኮኑን ጓዳኣስ ናይ ሓደ ገበነኛታት ጭካነ ብጣዕሚ ካብ መብዝሑ ዝተላዕለ ናይ ክፋእ ፀግዒ ዝተባህሉ ነገራት ድሕሪ ምፍጻሞም ንእሽተይ እውን ጣዕሳ ስለሊ ተሰምዖም እዩ ናይ ዶርሲ ቀታሊ ንጓሎም ድሕሪ ምጭዋዩ ድሕሪ ሓደ ቐነ ናብ ቤተሰባ ስልኪ ድውል ዝነበረ እንትኾን ብሓዘንን ብፍርሕን ተዋሒጠን ዝነበራ ኣዲኣ ምሳያ ዘላ እናበለ ብምዝራብ ኣብ እዝነን ይዓጽዎ ነይሩ ንነዊሕ ቕነ እውን ጨውየያ እየ ወይ እውን ቀቲለያ እየ እናበለ ደጋጊሙ ይድውል ነይሩ ናይ ዶርሲ ሬሳ ክሳብ ዝርከብ በብሰዓቱ እዚ ሰብ ዝድውል ዝነበረ እንትኾን ፖሊስ እውን መከታተሊ መሳርሒ ኣብ ስልኩ ብምጽዓን ንክረኽብዎ ወላ እንተፈተኑ እቲ ገበነኛ ነቲ ስልኩ እናብርሀ ስለ ዘይጸንሕ ንክረኽብዎ ብጣዕሚ ከቢድ ይኾኖም ነዚ ልቢ ዝነክእ ገበን ምኽንያት ይኹን ተጠርጣሪ ከይተረኸበ ዝተረፈ እኳ እንተኾነ ብ1980 ጁን 12 ግን ኦሬንጅ ካውንቲን ሬጅስተር ዝተባህለ ጋዜጣ ኣብቲ ናይ መዓልታዊ ሕታሙ ብዛዕባ ናይ ዶርሲ ገበን ብምጽሓፍ እቲ ጸብጻብ ናብ ሰማዕቱ ኣብ ዘቕርበሉ ውሕዳት ሰዓታት ውሽጢ ሓደ መገረሚ ናይ ስልኪ ጻውዒት ከም ድበጽሖ ናብ ፖሊስ ኣፍሊጡ ነይሩ እቲ ደዋሊ ንዶርሲ ስኮት ከም ዝቐተላ ዝተዛረበ እንትኾን እቲ ምኽንያት ድማ ኣፍቃሪቱ ከም ዝነበረትን ምስ ካልእ ሰብ ከም ዝኸብለለትን ስለ ዝፈለጠ ከም ዝኾነ እዩ ነይሩ እንተሓታ እውን ናብ ካልእ ሰብ ከይዳ ከም ዘይትፈልጥ ብምዝራብ ብምኽሓዳ ሓሪቑ ከም ዝቐተላ ብእሪ ቁፅር ተዛረቦም እቲ ደዋሊ ብዘደንቕ ኩነታት ኣብቲ ዕለት ኮናርድ ዝተባህለ ናይ ስራሕ መሳርሕታ ሳሬት ነኺሳቶ ከም ዝነበረን ኣቐዲማ ዝገበረቶ ጸሊም ስካርፍ ለዊጣ ቀይሕ ስካርፍ ምግባራ እውን ሓዊሱ ይፈልጥ ነይሩ እዚኣቶም ዝርዝር ሓበሬታ ድማ ኣብቲ መዓልቲ ዝተሓተሙ ጋዜጣ ብዛዕባ ዶርሲ ዝተጻሕፈ ጽሑፍ ኮነ ብናይ ፖሊስ መግለጽታት ናብ ህዝቢ ዕላዋይ ተገብሩን ነይሮም ኢሉ እውን በዚኣቶምን ብዝተፈላለዩ ምኽንያት ኣብቲ ሰዓት ዝደወለ ውልቀ ሰብ ናይ ብሓቂ እውን ናይ ዶርሲ ቀታሊ ከም ዝኾነ እቶም መርመርቲ ኣሚኖም እዮም እቲ ዝተዛረቡ ታሪኽ ወይ ንዶርሲ ዘቐተላ ምኽንያት ግን ሓቂ ይኹን ኣይኹን ክሳብ ሕጂ ወላ ሓደ ዝፍለጥ ነገር የለን ኢሉ እውን እዚ ናይ ገበን ታሪኽ ኣብ ኣሜሪካ ውሽጢ ካብ ዝተፈጥረ መልሲ ካብ ዝተረኸበሎም ገበናት መንጎ እቲ ሓደ ኮይኑ እዩ ክቡራት ቤተሰብና ኸ ንስኻትኩም እውን ብዛዕባ ዝገበን እንታይ ሓሳብ ኣለኩም ኣብ ኮሜንት ግደፉልና ላይክ ብምግባር ናብ ኩሉ ንኽባጻሕ ጌርኩም ኣብ ዝቐጽል መደብ ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ